خوش آمدید صفا اردید پادکست ایه پیل چای مو روز شما خیر بو عزیزه اما گوش داشتگارا شورا روز شورا خبرا سلامت رحاتم خواسته شما هر سبح شما شورا دلو و کنده بیوا اهمتی جامعت اسرائیل و امین کمکی افرگار واس سیمند پودکاست ای پیل چای ادیم سرگرده مسر رحمانی لازارو ای پودکاستا بردگارم مدن شموی ساعت اقد دعوا دیم زیسته خوره اسرائیل اول حکمت اسرائیل نجعمت اسرائیل از یه معید از یه مجلس خلقی خشته نستموندند ایده سی پودکاست ما حضر ساختن که جعمت اسرائیل اتو بحضر لغوی بینیره اره معید گیرونده ان 77 سال تمام بره آزاده سربسته حکمت بره ان اسرائیل دانستای مراخونا تا 1948 سال خوره اسرائیل آزاد حکمت نبود. خیلی سالا از یه مملکتیگاه یه ملتیگاه امارت صاحبی ساخته تا خوره نجعمت اسرائیل. یه با ترکا یه با انگلیسا. ارینو یه هنرمنده با جارقلی کردن صاحب گرک بو که اسرائیل آزاد سربسته حکمت بکنو. خدا شکر گرده یه از اینی آدمی افتا ما به صاحب بیستار خوره اسرائیل نهر جعمت اسرائیل او آدمی و محلی وقت کل سرواری ان جعمت اسرائیل با دوید بینگوریان بیستا خدا رحمت سخا جگه گین عدیمی گرده هنرمند بدر ما حرمهای خشتر واز نه دستکدارای ان بگیره آدمی غریبه مملکت ها واز 14 مای 1948 سال او کره بیستارو دی تل اویو ویستیا خیابان روتشیلد خونه دیزینگوف او خونه که کمکی ان یکی من سرنوش ان دی تل اویو مهیر دیزینگوف زیویستی کفلت خشتر واز ارینو نمان خونه دمونده دیزینگوف اقد انو خونه یکل مجلس ساختود اقد ان مجلس داوید بن گوریون خوره اسرائیل آزاد سربسته حکمت بریره رسمی ایان دا و شرطنامه ان سربسته حکمت بری اسرائیل قول کشورد ای روز معد حساب بیستا از مای و تیمای هر سال روز سربسته حکمت بری اسرائیل معد گرونده امارن خوره اسرائیل او رشتانید که خوره اسرائیل سربسته آزاد حکمت بکنده انبر بغانشتی خلقمو ایگه ده کوکا دخترایمو جون خشتر قربو دارد تا ایمای شدت داره اره این برزنه راز ایمو را آزاد سربسته حکمت و تن بگفتیره چونکه این مطلب دل نوا بری خلق اوریا آزاد رواز ادینجی رواز و تن خشته زبید مطلب به بها کله به بهای مو بری ای سچمه خلق مو را آزاد حکمت وندیره و همه مو کره باشیم ای صدقه خواره گفتیره مملکت اسرائیل ای چند سالای از دشما هم برا ظلمه و گردد ناغیا بسخونا بری سریمو اخیر ای هنرمنده لشکر نه جنگ برای مرواز خوخمای ان خلق مرواز نه کارتان سروریای مرواز گوله و درفتیم همیشه گوله و دروایم امین مدنش مملکت اسرائیل چکلایی نه همیشه از این زر بای روزا گیروندد اقد دعوا گلوتا ما این براز نراز ادم که کلا سرکلایی رو باز گفتیره که جعمت اسرائیل از 10 میلیون زورته و اعره ان انکشف لی مملکت های عالم داری و ایگه توره از فایده اکنامیگه از خونده از کلتوره
از تکنولوژیا، از تزایتی، از طبابت، از علم، از زکیم بیچین و ازگیگا. اینی خلق اسرائیل. یچکل خلق از اما هنرمند بجرغلو کورتان و خخم خلقه. خلق اسرائیل زیو مونا و دروا تعمیر بغی جورا انبار گرده. امین. ایمهای گیراریم اتانشه حرمت لیاقی ناقیمو. عزیز گوشتشتگارا این پرازنه خیناقیمو تالانت لیا کوکن جورای داغی اصف میشیوی. اصف میشیو از داده بری پایتخت مملکت آذربایجان ادی باکو. وکلا بری اونجا ساعت محل سویستانی اونجا. اصف میشیو تالانت لیا خواننده نموزیکانتی. و کلا بری از اون خونه که همیشه موزیکا شنیرد. به بدده اونو را خوش اماری از موزیکای پاپ، بلوز، نراک. اصفش موزیکا را شنیره کلا بری. و دی باکوی استیا آشکال عبری خونده ورسته و بغده ارح موزیکا و درفته. چند زون تانستانی و گفسختانی. و آذربایجان اگر تیفای جورای داغی انبار تانشی و انباردکی وقت عیلای نجایلای جورای داغی موزیکا با مخته. 2013 من سال اسرائیل ارز اون جوری معنی خوندگارا خواننده دست رفته مجلس بیستا. نمانو مجلس از طرح جورا بو. او مجلس اصف یک من جگره وگرد. 2020 من سال روسیه از اونی مجلس بحث رفته خواننده دیوایس اونجاش اصف خوب جگره وگرد. اصف 2021 من سال هر محای خشتره و کرا ساخت دسته موزیکانتا و کند. نوم دسته را ممگاما دارود. سولیستن دسته بیستا اصف. 2023 من سال که مجلس علمی رویزیون اری تنانتلی خواننده علمی بحث رفته مجلس بیستا. مگاما خشتره تکلیف ساخته و مجلس. تکلیف نو قبول نبیستا. اما این مثال 2025 من سال ادی باکو بریا مجلس بحث رفته تنانتلی موزیکانتا خواننده دسته انوارا و جورت رویزیون اشتراک ساخو گفتره از نوم مملکت آذربایجان. این مثال 2025 من سال رویزیون بیرنی مملکت شویساریا ادی بازل او دینی که اونجا یکیمن کنگرس ان عبریای علامه بری. او کنگرس از مردای جورای داغه موش دبری. او کندت اصول جنگ برا خونا غنینج سر کمرشو. بگیره بنیامین زیوی هرسل وین رنکی اوورا گفتری. هچی ویدی بیا با اصول سیانی جورای کفکزی را خونا. ای جورا تانستانت خوریای خشتره سخت کرده از دشمن. اصف میشیه شودای انی ملتی اندازینی مردای. ایمو ادایم خواسته که اریا نو ای بحث رفته یک من جگره وگرد. ایلیگه ابشوی جگه میرسود. او کمکی خدا رو واز او فرگا رو واز ایموهای اصف ایمو رو وازی. روز شما خیر بو. حرمتلی اصف میشیه. انبرساق باشید. رضایتی دارید و وقت افتاید اریا مرواز اختلاط ساخته. کله ساق باشید. مدن شما را ای ساعت وقت لب کمی. یکمون آدم سمانتوبو ساخته شما را از اینی تالانت نباجاروخ شما را باز ای بلنده جگر اسرید. اری خلق عبریا ناری تیفای جورای داغی کله سر کله اینی. چونکه شما رویزیون هم ملت جورا را همیگه مملکت آذربایجان ادی تمثیل ساخته.
کلا سرکلین یاریمو پرسیرای مهچین işmu kela biret eye kiflet hemşe muzika guştuştot. Bebedadaş mu fanant en muzikoy, en pop, blues ve rock biri. İvi roz azva işmuş giruşti. Ege azini kiflet kelaneyin bistoritke, geneş sanat muzikara maani khundara mivicirit. İlige ye sanatike mivicirit ve komi sanata mivicirit. ما عمر خوشتره اینجا سنتسوز نوینرمم. ما اگر معنی خوندگور نبستورم گه ما اکتورم بستورم یا رژیسورم بستورم. یعنی bütün ömrüme اینجا سنت. Azerbaycan اقد خیلی معنی خوندگارا اشمورا ویجرن کی یکمون جیگه و کل مجلس علمی ایرویزیون اشتراک بیا ساخت گفتره tanıstan ki çutami hisso giroundit. Çünkü Azerbaycan ülke en halk Müslümanı işmu cuhurit. Xriştanişi saati vaziyeten İsrail. Eriyanu eni kor kela bacara gereki. Adam minira o şişmura histi. از اون چی یکمون بایی که خالقان آذربایجان Евровизион جورا da firsora. البته که مادام فخر سخته علما کلا فخری. علما کلا فخری çünkü خوریان آذربایجان خوری منی. Hatta bütün Azerbaycan halkı همیشه جورو رو بوجی گردش بوجی بیرو رو خونو برد. همیشه چی بری و خودش که همیشه چیم باشم. اگه کمکی افروگارووز یکمون جیگره و گردید که ایرویزیون چو پلانای شمورا اری geleceki? ایمو یکمون جیگه ندن شرنم. ایمو را ان واجبی اینه که ایمو افینال دارم. Çünkü Azerbaycan haysiyeti yemesi problemi. Çünkü çan sal Azerbaycan final nasıl tarafta. İsal bence madarayım ge en vacibi imu önce iştirak sohtanim. Ama esasen imuni İsal imu final madarayım. İdesi pürsirey mehaçini ye ferzand en xalq jawroy dogir khuna geleceği az اون جوری معنی منیسید که ایلی مخونید که آره ما جوری 100% معنی منوسم حتی آلبوم منوسم. ما ای پودکاست حضر سخته تا عرا ورده ایرویزیون بیستا البته او دوزینه بیستا اصف میشه و ندسته نورا ابشوی جیگا افینال نودرمو ایره همه نه همه شده گفتره یک کار نیستی ایده سیگه خودش که خوب جیگره مگرود انجا اوراشتن که عزیزه اصف میشه اشمواریمو یک منجیگه تمیشه رحشمو اچوق گرده. Імогой рубрика en imporazinagov. Imporazinagov imu histi gof nüzül. Gof nüzül eleksikon zoon juri dare. Nüzül goftiranut dirino ne tembel adamira. Gof tembel az zoon azari darafte zoon imu. Ancak asıl gof juri nüzüli. Mesela için ta o peylere şuşta men me xoriyara şuştum, xoriyoy xunara şuştum. سخت نزولی دیرینوی نزول کار ساخته تا او ماره وقتم بر میگیره رو او نزولی رو از راه رفته
معنای گفت نزول اینی. ایمهای یکم یومور. ولایت ایران اده اصفهان یه عاشر مرد زویستن بو. انجاق سخت سمیج بو. اخد قنشوی نو یه ممزر قنشی دا بو. ای قنشی از آدامیا بو که از استیا بیره چومی سیروی نس بیره. آخاره سیروی ان عاشر سمیج مرد یه رچه بالی قلینچه دا بو. چومنی چومتنگ قنشی ای قلینچه دا مونده بو. سخت وایستان بورا یه از اونه قلینچه آخار خونه انو دا بو. او پلان حضور ساخت انیت دل خشته اری غسیره. یه روزا ما در قنشی را ان عاشر سمیج قنشی را کفت. عاشر سمیج قنشی بدر ما در روز خیر بو، عاقبت خیر بو، چه خبره؟ زن عیل چطمه حال احوال دوی کرا پرسرد. عاشر سمیج قنشی پرسه خیر بو قنشی. چومتنگ قنشی گفتی دانستانی ارچو مارم گدر تو؟ عاشر قنشی گفتی نه گوی تنم. چومتنگ قنشی گفتی هره گویم دیه مرا بایسته گرمه آز ساخم. انجاق مرا از اونی کلغزقون استی. اگه تو را کلغزقون اسی هستی که دیه ما اعتراض مگردونم. سمیج عاشر قنشی یکم افکر رفت. دوم ندوم فکر ساخت چو بیرنی دوم برم فقر نیستی میسوی. گفتی چومتنگ قنشی ایستی مرا البته مدومه تو. آورد یک کلغزقوی میسیره داو. اوش بگرد غزقو را رفت. یه روز گراشت دو روز گراشت بغده آورد غزقو را اریو گردونده. عاشر سمیج قنشی غزقو را بگردن که وینی اقد غزقو یه چکل غزقو داره. محتل بیستا افکر خشتا گفتی ای خدای من یه غزقو داره برم چطم بیستا دو غزقو بیستا. دنیشی رای قنشی چومتنگ قنشی اثر افتا عاشر قنشی ارچویا چه محتله دنیشیرن یه رای نو. گفتی آی عزیز قنشی بختلی ادامنی تو غزقوی تو زنده. عاشر قنشی خشک بیستا دامون دخشته. پرسی غزقو زنده نی؟ چومتنگ قنشی گفتی اره او غزقوی تو نگه میزنده. عاشر سمیج قنشی دل خشته گفتی ارچو مرا دارا چی را مگره آدامی. شاری دو غزقو را بگرد درفت خونه. از یکم گیراشت گنه قنشی ما درنی را کفت. عاشر سمیج قنشی بدر مادر قنشی خوش مارای همیشه تو بیا باش. چومتنگ قنشی گفتی اینجیمش ما باشید از ما بخشلمی ساخت مرا ادم اینجیمی ساخته ایش مرا بدره ما صلاف داری مرا بدره گرکی. اگه میتانیگه داره اما یه بدره ام برا وقت نگیره رو یه درست میارم مدومت. عاشر قنشی گفتی باشکو هستی مرا بدره ای ساعت میارم. آورد بدره را داو. گنش یه درست گرفته بغده. چومتنگ قنشی آورد بدره را عاشر قنشی و گردوند اخد بدره یه چکل بدره داری. گفتی که بدره تو زندی. عاشر سمیج قنشی فکر ساخت ترالی نسته قنشی چی داره از این بغده چی خواست که مدوم. چی رو چند با او ما چی خواست از قنشی هر بای اخد بگرده چی یه چکلته ای را دشند و گردوند. خیلی وقت گراشت. گنه قنشی ما در عاشر قنشی را کفت. او در بکند وینرنکی ای چومتنگ قنشی را انبر شاری ساخت. دست را گرد. قنشی بدینه بری چند قده خیر بگنه.
چومتنگ قونشی گفتی هچنی دیا عزیز قونشی رای مزیر پایت سبح قناقا بیا با خونه ما آخری خونه هیچ نده بیم بوشی از خجالتی آدم مرده اگه آخری سیروی تو دریا قلینچه را میداری که دشن مخوری خونه ما پیشوی قناقا خجالت نموی کشم قناقا رفته بغده میارم مدوم تو عاشر سیمیجا قونشی فکر ساخت ای قلینچه ما لب قیمتلونی انجا ما دانستانم که ای قونشی همیشه برده چی را بگردوندنی از یادی رو وز از این زرالینی بخورم اون دو دم دیا قلینچه را گفتی باشکو بیرارم توی نداره کی میدم بیا بگی انجا خیال قلینچه خوب باش ای بالی قلینچه چومتنگ قونشی گفتی البته تو شناختنی مرا من صاحب خرابه کار نیستم و گرد قلینچه را شوری رفت اما از این کار یه روز دو روز سه روز یه هفته گرشت از قونشی نه از قلینچه هیچ خبر نبیسته عاشر سیمیجا قونشی شکفته ادول خشته و گوروز ساخت چطمی کاری بلم قونشی قلینچه را نواردوند بلکه فقیر نچاق بری ام برقه نقا بری او را میتانه بره کیفسیزی پای یکم میگش گوزد سخم باش کدیه تو گوزد ساخت چند قدر وایستن تو را اما قلینچه نیوف سیمیجا قونشی مجبور بیستا خیلی گوزد ساخته بغده رفته در قونشی در کوفت چومتنگ قونشی بدرما روز خیر بو عاقبت خیر بو هوایش مجتمع هوای عائله چتمه حال احوال دوی که پرسیره بغده هم خوبه خدا شکر صاحب قلینچه پرسی از قونشی از قلینچه سس نبیستا حساب وقت نبری تو را اره بگردونده من مارم اره بگرده چومتنگ قونشی صفت خوشتر دردلو ساخت سرگرد گریسته پخلی عرض ساخت گفتی عزیمه تو رای مزیر پای تو قلینچه تو مردی چومهای صاحب قلینچه کله ورفت پرسی چو گفتی را تو مرد قلینچهش مرده نی؟ قونشی جواب داد بغده ما تو هر بای قاب بگردوندن که دودی بگردوندن که ما گفتن که قاب تو زنده تو شوری بگردی بغده چو تانسته بری اگه زنده تانستنی که قلینچهش مرده تانستنی عزیز گوشتشتگارای من چرا باز آخرین بارزنه پادکست ما را سریم ادام رشم و جنساقی ندولدینجی خواسته سلامت باشید تا ای پادکستی که فکراش مرادره نویسته را از یار نویده شنید خدا کمک